فإن هم أطاعوا لذلك، وقتی کہ آیاں ادا تئی خبر زرت و نمازش وانگ بندات کرت و شروعش کو، فأعلمهم أن الله افترض عليهم صدقة في أموالهم۔ گڑا آیان اے گپا آیانی علم و زانت تہا بیار کہ اللہ ذوالجلال آیانی سرا فرض کرتا یک صدقہ ای۔ اصل صدقہ معنی چہ صدق کہ، صدق معنی وتا گوں اللہ راست پیش دارگ کہ اے خدا، ہمے مال کہ منا تو داتا، ای منی ایں، منی وارت کناں، منی دات کناں، منی دگری آرا دات کناں، بلے من اشرا ہنچو چست کرت و تئی رضا خاطر دات۔ من وتی مومن بوگ و تئی ذات کریمی سر ایمان ہے، من اے چیزا را باور کو، اے منی پاکی و منی راستی و منی ایمان پکائی ایں۔ و عليهم صدقة، افترض عليهم صدقة۔ ای صدقہ یعنی مالے پہ اللہ رضا خاطرہ حلینگ و خرچ کنگ تہا ای عمل فرض ہے۔ ہرچ مالے کہ مردم ندر کن پہ خدا، آئی ای عمل صدقہ ای، بلے صدقہ درجہ ہیں۔ فرض ہمیشی زکات۔ واجب کہ چہ فرض کمکے درجہ کمتر بو، آ ہما خرچیں کہ انسان وتی لاپ و لانک و اولاد و وتی والدین، پت و مات و مردمانی سرا کتی، ہما کہ آئی خرچ اللہ پاکا آئینی خرچ آئی بڈا دات۔ پتیں چک کساناں، اللہ چکانی خرچ و حق پت سرا دات۔ پت پیر بیت و نزور و عاجز بیت و چک جوان و ورنایا، پتے سرا خرچ و درچ و آئی گزران وسائل اولاد سرا۔ اے صدقہ ہم فرض قریب ہے۔ و آدگہ صدقہ تمام نفلیاں۔ یعنی ہرچی کہ ہر عملے کہ فرض نہ انت و مردم ءَ را آئی کنگ ءِ ترغیب رستہ، آ نفلی، چہ نمازی یا کہ صدقہ مالی ہے۔ تو گڑا آیانا بگوش کہ اللہ آیانی سرا فرض کرتا، آیانی مال تہا یک صدقہ ای، قربانی ای، تؤخذ من اغنیائهم وترد الی فقرائهم، کہ اے مال کہ صدقہ ای اللہ پاک آیانی سرا کرتا، چہ آیانی ہستومند و وژنودیں مردماں اے مال گرگ بیت و ہمایانی نزورینان دیگ بیت۔